السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين المهديين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أعوذ بالله من الشيطان الرجيم. وإذ أخذ الله ميثاق الذين أوتوا الكتاب لتبيننه للناس ولا تكتمونه فنبذوه وراء ظهورهم واشتروا به ثمنا قليلا فبئس ما يشترون. لا تحسبن الذين يفرحون بما أتوا ويحبون أن يحمدوا بما لم يفعلوا فلا تحسبنهم بمفازة من العذاب ولهم عذاب أليم. ولله ملك السماوات والأرض والله على كل شيء قدير. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر و منگہیں راج ءِ سوسن و سولیں بچاں، گراناز و مہنازیں مات و گہار۔ اہل کتاب یک برے پدا لہتے آیت ءِ بنگپ و موضوع قرار دیگ بوتگ انت تاکہ اے امت ءِ تہا ہما پیمیں شونگ و شمگ بندگ بہ بنت کہ سبب مہ بنت کہ مردم ہما راہ ءَ مہ رونت کہ اہل کتاب شتگ۔ و اے اہل کتاب کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ دیما اوشتاتگ انت و آئی جنگ و جدالش زرتہ، اے پہ نام ءَ اہل کتاب انت، بلے حقیقت ءَ ایشانا چہ آ کتاباں کہ اللہ ءَ پہ اے راج و قوماں دیم داتگ انت، ہچی گون نہ بوتہ۔ و آئی دلیل اے آیت انت۔ و آ اللہ رب العزت ءِ اے قول و قرار انت کہ اللہ رب العزت ءَ چہ اے امت و پیغمبراں کہ آیانی سرا اے کتاب آتکگ انت، اللہ ءِ اے گپتگیں قول و قرار ہست انت۔ وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ الَّذِينَ أُوتُوا الْكِتَابَ۔ آ وقت شموشگی و بیحال کنگی و فراموش بوگی وقت و دمانے نہ کہ اللہ ءَ قول و وعدہ گپت چہ ہما کساں کہ آیانا اللہ ءَ کتاب دات۔ کتابے کہ داتنت، یک قولے ہم گپتنت، یک وعدہ ای چہ آیاں اللہ رب العزت ءَ گپت۔ آ قول و وعدہ چی انت؟ لتبیننہ للناس۔ ہر حالت، ہر پیم، ہر جا، ہر چون کہ بہ بی، شمارا اے کتاب مردمانی دیما بیان کنگی انت، تلپچ و تالان۔ نہ خبرے چیر دئیت، نہ چہ وتا گیش کنیت، نہ چہ اللہ ءِ فرمانا حکمے کم کنیت۔ اے یک۔ آئی حکماں تمامینان تلپچ و تالان پہ خلق و مخلوق و پہ انسانان و پہ امتان بیان کنے۔ ولا تکتمونہ، و اے قول گپتت اللہ چہ آیاں کہ چہ اللہ ءِ کتاب ءِ حکماں آ ہچ پیمیں ہبرے و گپے چیر نہ دیاں۔ توری آیانی نفعے بہ بی، نقصے بہ بی، آیانا پتوری، آیانا وش بہ بی یا مہ بی۔ چہ وتا ولا تکتمونہ، اور چیر نہ دئے۔ بلے چے کرتشان گوں اے کتابا؟ اے کتابے کہ اللہ آیانا داتت، آیاں کتابے چے حال کو؟ فنبذوہ، فنبذوہ، ہر دورش دا۔ نبذ دور۔ یک گورے چگلش دا، یک گورے ہیرش دا۔ بلے آ ہم چون؟ فنبذوه وراء ظهورهم، پشتکائی چگلش دات تاکہ ہچبر چمش مکپی، نعوذ باللہ، پہ آ کتاب و کتاب حکم۔ اندازہ کہ چے حال کرت آیاں گوں اللہ کلام ءَ و گوں اللہ فرمان ءَ۔ و چے امیتے دارنت گڑا چہ اللہ، چہ اللہ رحمت۔ یکے کہ ہنچیں پیمے اللہ کلامش ڈالچار کرتنت کہ ہچبر پدا آیانی دل پہ اے کتابان و پہ اے کتاب فرمان و حکمان مان مبان۔ اے یک۔ و دگہ انگا ہبر ادا نہ اوشتات۔ واشتروا به ثمنا قليلا، کتاب حکمش مٹ کنان کرتن، حرام و حلال معاملش چہ وتا چپ و چوٹ کنان کرتن۔ کجا و چہ پیم کہ آیانی دل ءِ میل و دل ءِ واہگ ات، ہما پیم چہ وتا ٹاہینانش۔ و اشی بدل واشتروا به ثمنا قليلا، کسانکیں قیمتی اللہ کلامش بہا کرت۔ معمولی قیمت کے گپتش۔ معمولی قیمت، ثمنا قليلا، گیشتر قرآن پاک ءِ فرمانانی تہا دنیا و دنیاوی معاملہ، ہر جا کہ گپے کیتیں دنیاوی اعتبارا، ہر کمکیں گوشگ بی، متاع قليل، کسانکیں کمکیں مقداری ساز و سامان۔ در اصل ہبر اش انت کہ کلیں دنیا وت و ہرچی کہ دنیا ءِ تہا ہست و بیت و بوت کنت، اے تمام آخرت ءِ نسبت ءَ کمکیں معمولی چیز۔ نیادی کہ آخرت ءِ نعمتانی گوں دنیا ءِ نعمتاں ما دیم پہ دیم بکنیں و نام گپت۔ نعمتی بیاریں چہ اللہ ءِ جنت و نعمتاں کہ آخرت ءَ انسان ءَ را رساں و ہما نعمتاں کہ اللہ ءَ مارا ادا داتگاں، دیم پہ دیم اش کنیں، ہچ نہ باید۔ چیا کہ ہچ نعمتی نیست اے دنیا ءِ تہا۔ کلیں کائنات ءَ اے بنی آدم ہرچی کہ تئی تصور ءِ تہا اہت بکن، وت و ہفتیں طبقات آسمان و زمینان و ہرچی کہ مانش، آخرت ءِ درجہ ءَ ثمنا قليلا، کسانکیں نیاد و بہا۔ گڑا اشاں انچو کو، واشتروا به ثمنا قليلا فبئس ما يشترون۔ باز سلین و بے فائدہ این گندگیں چیزے کہ آ پہ بہا۔ بلے خیر۔ اے دگہ آیت ءِ تہا اشانی دگہ علتے اے بی بیان۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اشانی عالم و وانوکانا لوٹے۔ تورات ءِ تہا اسلام ءِ بابت ءَ، منی بابت ءَ، منی دین ءِ بابت ءَ، مستقبل ءِ بابت ءَ چی ہست؟ ہرچی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ شان ءِ خبر اتاں، آئش چیر داتن، گوشتش دگہ۔ آئش ظاہر نہ کرتن۔ ہنچو مطمئنش کو کہ بزن تو نہ ئے آ مردم کہ تورات و انجیل ءِ تہا آئیگ ءِ پیشن گوئی، آ دگہ پہ۔ و ما مجبور نہ ایں کہ تئی سر ایمان بیاریں۔ و ہمے ہبرش کہ کرتن تو درہتن گل بوتن کہ ہم آ مرد کرا دلجم کو۔ اے پیغمبر ہم راضی بوت۔ فرمان کہ لا تحسبن الذين يفرحون بما أتوا۔ او پیغمبر، تو خیال مکن ہما کسانا کہ وتی کرتگیں کارئے بابت گل و شاد بوتن کہ ما اے رسولا را تسلی و دلبڈی دا کہ بابا تو نہ ئے آ مردم۔ و پدا اسی علاوہ يحبون أن يحمدوا بما لم يفعلوا، ہما کارے کہ نہ کرتگے چہ ایسرا بگوشن شاباش، باز شریں کارے شما کو کہ شما حق و حقیقت پر رسول اللہ صلی اللہ علیہ وسلم ظاہر نہ کو، حالانکہ اے اللہ رسول ہیں، اشی تمام خبر چہ غیبہ کائیں۔ وت نزان، چہ وت اے چیزی گون نی، بلے براہ راست اللہ ایشی خدمت جتا جبریل و حکم داتا کہ ہرچی کہ من اللہ ترا گوشاں برو ہم دمان سر کن۔ و شمے تمام راز و حقیقت آئی دیما ظاہراں یا ظاہر باں۔ و يحبون أن يحمدوا بما لم يفعلوا، حقش بیان نہ کو، حقیقتش نہ گوشت و گل بوتن کہ پہ ہمے ہبر ہمے تعریف کنن۔ فلا تحسبنهم بمفازة من العذاب، ہچ صورت گمان مکن کہ آیانی اے عمل و اے آیانی گامگیج، آیانی اے رفتار آیانا چہ عذاب رکینی۔ نہ، عذاب اشانا امان دات و رکینت نہ۔ بل آیو بچار کہ ولہم عذاب الیم، جریدہ انت و ایریں پہ اشاں یک عذابے کہ دردناکیں عذابے، درد دیوکیں عذابے۔ چے کنیت شما؟ چے بہا کنیت؟ چے گریت؟ چے چیر دیت؟ چے ظاہر کنیت؟ سہی نہ ات شما کہ وللہ ملک السماوات والارض، کہ اللہ جندے وتیاں خاص، خاص اللہ وتی جندیگاں واہندی و بادشاہی، ملک، مالک، ملک، معنی یکے تمام۔ للہ، للہ، خاص پہ خدا، خاص پہ اللہ جندا۔ نہ کسی شریدار، نہ کسی گون، نہ کسی گون بوتا، نہ کسی گون بوت کن۔ تمام اللہ زمین و کائنات و جہان سر نشتگ و چہ ہمائی چاژنوان۔ وللہ ملک السماوات والارض واللہ علی کل شیء قدیر۔ و اللہ را ہر کارے توان و طاقت ہست کہ شما چے گناہی، جرمی، جنایتی کنیت، پرائی شما را بگیرت، شما را پہل بکن، شما را فرصت بدن، شما را عذاب بدن، دنیا تہا، آخرتا، دیمترا، ہنو، را ہر پیمیں کار طاقت ہا، وتی کاراں وتی میل و وتی مرضی۔ کسی فرمان بر نہ ایں و کسی حکم زورگ ء پائبند نہ ایں و کلیں جہان آئی مرضی و بغیر ہچ راہے و ہچ جاہے و ہچ جہتے و طرفے شت نہ۔ اور واللہ علی کل شیء قدیر، اللہ ذات ہر چیز سرا توان و قدرت داریت کہ شمارا عذاب بدن، شمارا نجات بدن، شمارا دیما ببا، شمارا پشتا بکنزینی، پہ اللہ ہچ چیز، ہچ بر و ہچ وقتی گران نبوتہ و نبی۔ و تئی پیغمبر اے چیزا بزان کہ اے کارے کہ اے کنگایاں و اے دلجماں، چونکہ فرما، فنبذوه وراء ظهورهم۔ اے مفسر نویسن کہ وراء ظهورهم معنی اشیں، یعنی ہمینقدر ڈالچار و نظراندازش کرتت کہ بزاں ہچبر آیان اے طرفا دلگوش نہ۔ بلے ولهم عذاب الیم، دردناکیں عذاب پر آیان تیار انت۔ گوں ہمے دانکا مئے شمئے مرچی وقت و فرصت آسر بوت۔ کمی و گیشیں اللہ رب العزت درگوز کنات و اے دمان و دانک مئے و شمئے دین و دنیا خیر و برکت سبب باتاں۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔